عشقوا مثل الربا والشجر. السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد. أنا حاضر أمامكم يا إخوان وأنا بخير والحمد لله. وكيف أنتم؟ وكيف أحوالكم؟ كيف أعمالكم؟ وكيف دراساتكم؟ وكيف عربيتكم؟ أظن أنكم بخير وأشغالكم على ما يرام، وأظن أنكم تتكلمون بالعربية إن شاء الله، وتجتهدون أن تعلموا اللغة العربية، لغة القرآن والحديث، وهو كلام الله، لغة القرآن وهو كلام الله، وهي لغة النبي صلى الله عليه وسلم، ولغة سائر الصحابة، ولغة التابعين والتابعين، وهكذا لغة العرب. فعليكم أن تجتهدوا مزيدا وكثيرا كثيرا، اجتهادا شديدا، كي تحصلوا على تعلم اللغة العربية إن شاء الله. فاليوم نحن ندرس درسا جديدا في هذا المقطع من فيديو ومن درس جديد، كما درسنا سابقا أسماء بعض الأشياء، فهكذا نحن ندرس إن شاء الله يوما فيوما كي نترقى في تعلم اللغة العربية. فنحن اليوم ندرس إن شاء الله عن الحشرات كيلي مكولي څنګه چې کیړې مکوړې دي، هغه کې چې کوم مشهور حشرات دي هغه به موږ وایو په دې درس کې. په دې درس کې به موږ دغه وایو تتلي، بلبله چې کوم ته پښتو کې وایي خلک بلبله، هغې ته څه وایي؟ فراشه. او دغسې چې کوم د مچۍ ده، د شاتو مچۍ ده، هغې ته څه وایي؟ نحلتون. او مچ ته څه وایي؟ مچ ته ذبابه. دغسې چونډې چې کومه ده د میږې، هغې ته نمله وایي. دغسې لال بیګ چې کوم دی د باترومونو کې اکثر لال بیګ، پښتو کې ته پته نشته چې څه وایي، څوک ته لال بیګ وایي، څوک ته کاکروچ وایي، یا دغه سور شان شی چې کوم تاسو وینئ په تصویر کې دې ته سور وایي، سور. دغسې ماشه چې کوم دی، ماشي ته څه وایي؟ ماشي ته بعوضه وایي، قرآن کې راغلي د بعوضه د ماشي ته وایي. فنكتفي على قدر هذا ونحن ندرس مزيدا في درس الآتي إن شاء الله. فهكذا نتكلم قليلا، أنا أتكلم لكي تجري لساني على لغة العربية، لأنني تركت من أيام كثيرة، وأظن تركت اللغة العربية 2 كاملتين وما تكلمت ولو كلمة. فأنا أجتهد وأحاول أن أتكلم من جديد إن شاء الله، فأنتم أيضا تتكلمون معي، فلا تتركون التكلم، لأن العربية يأتي بالتكلم لا بالكتابة فقط ولا بالسماع فقط. فتأتي العربية بأشياء 3 كما قلت لكم سابقا في دروس القديمة. قلت لكم أن العربية أي لغة شئتم أن تتعلموا، فعليكم بأشياء 3، وهي التكلم والكتابة والتكلم والسماع. فلا بد من هذه الأشياء، فعليكم أن تتكلموا باللغة العربية إن شاء الله. نكتفي على هذا القدر وندرس درسا مزيدا في الدروس الآتية إن شاء الله تعالى. السلام عليكم ورحمة الله.